السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اڄ سردی وݙے زور دی ہے، ویندے منڈی پئے گھاہ گھنݨ، سویرے the time ہے۔ باقی اللہ خیر کرے، حال احوال ایہو ونڈیندے رہسوں، کم ہی درے کرݨے اڄ۔ موبائل the camera میکوں مجبوری ہے، نہیں کرݨا پو ڳئے سدھا، نہ تاں موبائل ڈھاندے گاݙی توں۔ باقی دیہات دے نظارے ݙیکھو ڄلدے، اللہ خیر کریسی۔ رکشے۔ پردیس والے بھرا ملک تاں ݙیکھو۔ ساݙے علاقے وچ نویاں کالونیاں کوں زور ہے۔ رہاوݨ والیاں زمیناں مل گھن تے کالونیاں بݨیندے کھڑے ہوئے۔ 4، 4، 5، 5 لاکھ دا مرلہ ݙیندے پئے وچدے۔ اے کالونی ہے، ایݙے رہائش ہے، ایݙو ٻی کالونی ہے۔ ہاں، میں گاݙی دے اُتے، موٹر سائیکل تے۔ او نہ ہووے موبائل ڈھہہ ونڄے، جیویں ویڈیو بݨیندا ودا ہاں۔ چلو، اللہ خیر کریسی۔ اتنا کم تھیندا پئے، بالکل نویں جاہ بݨدی پئی ہے۔ آہا۔ شٹرنگ وغیرہ اوہو حساب ہے جو تھیندا ہے۔ اتھاں ٹائل وغیرہ، کشانیاں۔ ایں علاقے دے جیڑھے جوان ہن، او خاص ہک ڄاݨدے وین۔ دھند ڄاݨ ہے پئی۔ سجھ کݙاں ظاہر کائنی۔ چھو بڑے رکشہ تے جوان کوں چاتے سی۔ او ٹریکٹر کھڑا ہے۔ رکشہ اڳوں نکل ڳیا میݙے کولوں، آواز وݙی تیز ہے رکشے دی۔ تاں ہݨ کالونیاں پئے ڳیاں شہر دے نال نال، تاں کم تھیندے پئے۔ او موٹر سائیکل دا پٹرول پویندے ہیں، پٹرول مک ڳئے۔ مکا نہیں، خیر، ہو تک تاں ڄلدے پئے ہیں۔ ودا کیویں لیٹر ݙیندا پئیں؟ 149 روپے لیٹر۔ میکوں تاں 100 دا پا ݙے۔ 100 اچ کتنی یونٹ آندے ون؟ ݙیہدے ہیں۔ تھیندی ریکارڈنگ پئی وی۔ کہیں بندیاں کیتے کریندا پیا ہاں۔ موبائل تے میں ریکارڈنگ کریندا کھڑا۔ 149 روپے سنگت لیٹر ہی وے پاکستان اچ۔ 66 یونٹ۔ سنگت گھاہ گھن تے آ ڳئے ہݨ گھر، چھت دے اُتے۔ کبوتر پتہ میݙے کولوں ݙرین۔ شکرے نے ݙردے ون، شکرا جیڑھے آوے۔ باقی ٻٹ گپ لینے ہیں بھراویں نال۔ واٹس ایپ ہی کھلینے ہیں، میسج وغیرہ سݨدے ہیں تہاݙے۔ جواب ہی ݙینا واں۔ تے چکی بݨواوݨی ہے، بھتریجا میݙا فون ماری کھڑے چکی آلیں دو۔ او جیویں آ ویندے وت ریکارڈنگ تھوڑی ٻہوں دی کریسوں۔ موبائل ریکارڈنگ تے چلا ݙتے می، وائی فائی کھلینے پئے۔ ول واٹس ایپ تے ݙیہدے ہیں کیڑھے بھراویں دے کتنا میسج آئے کھڑے ون۔ وائی فائی کنیکٹ تھی ڳئے۔ پہلے اتوں میسج آوݨ شروع تھی ڳئے۔ یوٹیوب دے ٻنہیں دے جیکوں میں سبسکرائب کیتی پیاں۔ میسج ایویں آندے پن میݙے کولوں، تساں جیویں ݙیہدے پئو نا، ایں خاطر میں جلدی تہاکوں جواب نمی ݙے سڳدا۔ جیڑھے بھرا آہدے ہو یار انتظار کرݨا پوندے جواب دا، توں جواب جلدی نہیں ݙیندا۔ یا آپ ݙیکھ گھنو کتنا میسج آ چکے ون میݙو۔ میں جے تک انہیں بھراویں کوں جواب ݙیندا واں واٹس ایپ تے، تے نال چکی آلے دا ہی انتظار کریندا واں۔ السلام علیکم۔ ودا کہیں ٹھک ٹھک لائی پئی؟ اللہ دی رحمت ہے، خیریت ہے۔ میں کہ پتہ کہیں ٹھک ٹھک لائی پئی، سند مریندا پئی، پتہ کیا چکر ہے۔ چکے دیاں ٻیاں ہی ݙو ہن، انہیں کوں ہورݨا ہے۔ ہاں، ݙو چکے ہن، انہیں ݙونہائیں کوں ایویں بݨاوݨا ہے جیویں ایکوں پئے بݨیندے ہو۔ انہاں دے پیسے کتی گھندا رہندا ہیں؟ نہ کر یار، ترائے چکے نے ہݨ تاں۔ ہیں؟ آیا۔ چلو، انہاں دی چکی بݨا، جیڑھے پیسے تاں کوئی ݙیسن ولا اسیں ݙیسوں، ٹھیک ہے؟ انہاں دا بیرنگ پینا پئی، ساݙی چکی کوں ݙیکھیں حوال کیتی ونڄی۔ میں کہ پتہ سند مریندا پئے، پتہ کہیں آواز ہے۔ اے خدا ہک چکی دا ایہو جیندا ہورݨ دا 700 روپیہ گھندا پئے۔ میں کہ رعایت کریں، ترائے چکے ہن۔ حالی اݙے بݨیندا پئے بھرا میݙے دی۔ چلو ول اساں کہ ساکوں بݨا ݙیویں۔ ہر کوئی چکی اپݨے گھر اچ ہک ہک رکھی پئے۔ ساݙی چکی تاں تھئی خراب پئی ہے۔ اے لیلے ہوندے نے، اتھاں لیلے ہک ٹک ڳن تار کوں۔ پتہ نہیں کینجھی بھکھ ہے۔ چلو، اللہ خیر کریسی۔ سنگت، واٹس ایپ تے سوکوں جواب گھدے وی ݙے، چکی والا فارغ تھیا کھڑے، میں بݨویندا واں چکی تے ویڈیو دا کریندے پئے تاں اینڈ۔ انشاءاللہ ٻی ویڈیو تے ملسوں۔ اللہ حافظ۔